السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں گشندہ خیر جان باکری و سلیم امین ءِ نوکیں سوتانی سرا ایں۔ و مہروان چاروکاں، اے ردا ما ویڈیو جوڑ کتگ کہ سلیم امین ءِ و خیر جان باکری ءِ سوتانی نیاما گیشتر کجامی سوتا ویوز گتگ۔ و مہروان چاروکاں، اے ردا ما شمارا مکمل سرپدی دیں، کئی سوتا چکا ویوز گتا اور چکا لائک گتا و کئی سوت دیماتریں۔ مہروان چاروکاں، ویڈیو روگا چہ پیسر ہمیں یکیں ریکویسٹا کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی، ما ہمے رنگا ہمے دابا شمئے واسطہ ویڈیو جوڑ کنیں۔ شمئے سپورٹ المی، بغیر شما ما ہچ کت نہ کنیں۔ بیائیں رویں وتی ویڈیو نیمگا۔ مہروان چاروکاں، خیر جان باکری ءِ نوکیں سوت سرا یک برے گپ جنیں۔ خیر جان باکری ءِ نوکیں سوت ءِ شاعر ایں حمل کریم۔ و مہروان چاروکاں، کمپوز کتگ داد اللہ ءَ، استاد داد اللہ ءَ، میوزک سرا کار کتگ شہزادہ حضور ءَ، سروز سرا کار کتگ عارف مزار ءَ اور بینجو سرا بیزن بلوچ ءَ۔ ریکارڈنگ بوتگ باکری اسٹوڈیو گوادر ءَ اور دگہ ہم یک اسٹوڈیو ءَ آئی کار بوتگاں۔ ٹوٹل 19254 ویوز گتگ استاد خیر جان باکری ءِ سوتا، 927 لائک گتگے۔ و مہروان چاروکاں، نوں بیارویں سلیم امین ءِ سوتا چاریں کہ آئی ءَ چکا گتگ۔ گلیں چاروکاں، سلیم امین ءِ سوت ءِ شاعریں گلاب بدل و میوزک سرا کار کتگ زیڈ اے شانی ءَ، طرز اورنگ جوزانی ءِ گیں، بینجو سرا استاد رسول بخش فرید ءَ و سروز سرا کاوند بخش بگٹی ءَ، ردم سرا لالا عثمان ءَ، مکسنگ کتگ استاد حفیظ بلوچ ءَ۔ مہروان چاروکاں، سلیم بلوچ ءِ، ببخشیں، سلیم امین ءِ سوتا گتگ 20330 ویوز و 1000 لائک۔ و اے ردا بچارے دوئیں سوت مقابلہ روگا ایں و دوئیں مزنیں گشندہ ایں۔ شمارا اے دوئیناں تہا کجام گشندہ دوست بی؟ کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں، منا و دوئیں دوست باں، بلے شمارا کجام دوست بی؟ کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ کجام اے سوتاں، نوکیں سوتاں توکا کجام گشندہ سوت وشتریں، گوشدارگ قابل ایں، اے باروا ہم کمنٹ بکنیں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بوگ، دوست بو لائک، شیئر، سبسکرائب الم بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شمئے سرا ساحل و ساچان باتاں، بداریں وتی حیالا، اللہ ءِ میاریں۔